بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا ناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے۔ منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے۔ شہید محسن نقوی لکھتے ہیں، ماتھے کا نشان اتنا بھی نایاب نہیں ہے۔ اور ہے بغض علی دل میں تو پڑھ لاکھ نمازیں، یہ بغض کا دھبہ ہے، محراب نہیں ہے۔ وارث کائنات تہاݙی تے ساݙی نوکری اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ امام حسین بادشاہ دے ذاکرین دا پرسہ قبول ہووے۔ بانیان دے جو مرحومین ٹر ڳئے، وارث انہاں دیاں قبراں روشن کرے۔ ہک بھائی واسطے دعا پئے منگویندے ہن، انہاں دا امتحان ہے، مالک سرخرو کرے۔ جملہ دعائیں جو بانیان دے ذمے ہن، جو ذاکرین دے ذمے ہن، مالک مستجاب فرماوے۔ ذاکر امام حسین بادشاہ دے کافی تشریف فرما ہے۔ سینئر ذاکر وی تشریف فرما، تے سارے توں جونیئر ذاکر وی آئے ٻیٹھے۔ اگر ساراں دی صلاح ہووے تاں میں فقط مصائب ہی پڑھݨا چاہنداں۔ اچھا، اور ہک شعر قصیدے دا پڑھوں چا۔ حقیقت دے رستے تے ٹرسیں تاں بچسیں۔ حقیقت دے رستے تے ٹرسیں تاں بچسیں۔ اے جنگ حق دی اے لڑسیں تاں بچسیں۔ اے جنگ حق دی اے لڑسیں تاں بچسیں۔ اور میݙی ڳالھ من گھن، حشر دے حشر توں علی ولی اللہ پڑھسیں تاں بچسیں۔ علی ولی اللہ پڑھسیں تاں بچسیں۔ اور کمبر صاحب دی ہک رباعی ہے کہ علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا، علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا، کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا۔ اور تیری نماز نہ جانے کیسے ہوتی ہے، علی بغیر تو کعبہ حرم نہیں ہوتا۔ پیر بابا، سائیں منظور دا ہک قصیدہ ہے، بڑا ایویں باریک تے نفیس جیہا، میں اوندے ݙو شعر جناب تک پہنچا ݙیاں۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ ولا وی ہک صلوات پڑھو۔ جون ایلیا دا ہک شعر ہے کہ لوگ کہتے ہیں کہ قبر میں غم آئیں گے، لوگ کہتے ہیں کہ قبر میں غم آئیں گے۔ وہ لکھتے، غم کیسے آئیں گے جب کہ علی کہتے ہیں کہ قبر میں ہم آئیں گے۔ علی کہتے ہیں کہ قبر میں ہم آئیں گے۔ من کنت مولا بھلانا نہیں، سوہݨے محمد دا فرمان ہے۔ من کنت مولا بھلانا نہیں، سوہݨے محمد دا فرمان ہے۔ کنت مولا بھلانا نہیں۔ سوہݨے محمد دا فرمان ہے، من کنت مولا بھلانا نہیں۔ سوہݨے محمد دا فرمان ہے۔ بعد از میرے تہاݙا سردار ہے، ساری خدائی دا سلطان۔ کوئی میکوں کوئی تہاݙے سپیکر دی سیٹنگ دی سمجھ نہیں پئی آندی۔ بہرحال دو شعر تاں میں پڑھنے۔ پیر بابا، جنگ خندق، عمرو بن عبدود جݙاں آݨ کے پیغمبر اسلام دے خیمے دے وچ نیزہ مارے تے اوں سݙ مارے، محمد، اگر کوئی جوان ہے تاں بھیج۔ تے نبی فرمایا کہ کوئی ہے جیڑھا ایں کتے دی زبان بند کرے؟ کوئی ہے جیڑھا ایں کتے دی زبان بند کرے؟ تے وت نبی اپݨی فوج تے دید ماری۔ راکڑ صاحب پڑھدے ہن، بھئی جیڑھا اڳوں آیا کھڑا ہئی، او 1000 جوان نال اکلا لڑدا ہئی۔ پیغمبر جݙاں اپݨی فوج تے دید ماری تے سارے سر سٹ ڳئن تے چپ کر ڳئن جو چپ ہی عبادت ہے۔ جو چپ وی، مرشد، شعر دی نفاست چیک کرائے، جو چپ وی عبادت ہے۔ آخر تے اٹھے اٹھݨ والا، میݙے پیر امیر ٹرے ہن میدان دے پاسے، تے منظر کیڑھا بݨے؟ پچھیا نبی میدان وچ اے کون ویندا پیا ہے؟ پچھیا نبی میدان وچ اے کون ویندا پیا ہے؟ عمران دا چن تہاݙا وسی، آکھن صحابہ علی جا رہیا ہے۔ فرمایا سرور صحابہ میرے، اڄ اے علی کل ایمان ہے۔ مل کے ہے۔ سلامت رہو بھائی۔ چلو پھر پڑھیو بھائی۔ پچھیا نبی میدان وچ اے کون ویندا پیا ہے؟ پچھیا نبی میدان وچ اے کون ویندا پیا ہے؟ عمران دا چن تہاݙا وسی، آکھن صحابہ علی جا رہیا ہے۔ فرمایا سرور صحابہ میرے، اڄ اے علی کل ایمان ہے۔ سلام۔ تہاݙے ویڑھے وسدے رہون۔ ہݨ اڳلے مصرعے دے وچ بابا جی، میں پیر امیر دے کجھ اختیارات ݙسݨ لڳا۔ اختیارات ݙسݨ لڳا۔ مثلاً کیویں زندہ کوں اے مردہ کرے، مردہ کوں زندہ کرے۔ میرا ساتھ ہے پیر بابا، مکمل کرݨ لڳا۔ زندہ کوں اے مردہ کرے، مردہ کوں زندہ کریندے۔ زندہ کوں اے مردہ کرے، مردہ کوں زندہ کریندے۔ سورج کوں واپس بلا لیندا ہے، دریاواں دے رخ بدل ݙیندا ہے۔ اللہ دی مرضی دا مالک علی، شمس و قمر تے حکمران ہے۔ تہاݙے ویڑھے وسدے رہون۔ چونکہ اڄ ذی الحج دا چن چڑھ پیا ہے۔ اوں مظلوم دی مجلس پڑھداں جیندی لاش بازار پھرائی ڳئی، جیندا سر لٹکا دروازے تے ہر گھر وچ عید منائی ڳئی۔ ہک مرثیہ میں پڑھݨا ہے تے اوں مرثیے تک پہنچݨ دی خاطر کلمہ مصائب دی ہک ݙو روایتاں پڑھداں۔ بس سوزی اٹھا کے ہک ݙو ویݨ تیݙی جھولی پہنچینداں۔ مکے آیا تے ٻہوں رووے ہا علی اکبر دا بابا۔ بھیݨ بھرا کوں روندا ݙٹھا۔ تے بی بی آکھا، حسین، توں میݙے چھپ چھپ کے ودا روویں۔ شاید حسین، توں آہدا ہوسیں تیݙے رووݨ دا تیݙیاں بھیݨیں کوں پتہ کوئی نہیں۔ بی بی آکھا، بھراواں دیاں رنیاں اکھیں بھیݨیں توں ڳجھیاں نہیں راہندیاں۔ حسین، میں جو تیݙے ادھ دی بھائیوال ہاں، میکوں ݙس تاں سہی تیکوں کیڑھے درد ہن؟ تاں میݙے امام فرمایا، بھیݨ دین دے درد ہن، جیڑھے تیݙے غریب بھرا کوں ودے روویندن۔ بی بی آکھا، حسین، میں تاں نانے دی قبر تے ادھ رات کوں ویندی ہم۔ کئی مہینے ہو ڳئن میں تیݙے نال جنگلاں صحراواں چ رلدی ودی ہاں تاں دین دی خاطر۔ حسین، میکوں تفصیل نال ݙس۔ میݙے امام فرمایا، بھیݨ، اس ٹائم دین دی بقا واسطے ݙو چیزاں دی اشد ضرورت ہے۔ بی بی پچھا، کیڑھیاں ݙو چیزاں؟ تاں میݙے امام فرمایا، ہک میݙا سر تے ٻئی تیݙی چادر۔ بسم اللہ۔ بھرا آکھے، ہک میݙا سر، صدقے تھیواں، تے ٻئی تیݙی چادر۔ بی بی آکھیا، حسین، میں کوئی چادر ݙیوݨ توں انکار کیتا ہے؟ میݙے امام فرمایا، بھیݨ، میں سر ݙیوݨ واسطے تیار ہاں۔ آلے مگر جیڑھے ہݨ حالات بݨ ڳئے نا، نہ میݙی شہادت ہوندی ہے تے نہ تیݙی چادر لٹیندی ہے۔ اگر ݙو کم نہ ہوون تاں نانے دا دین نہیں بچدا، میں ایں واسطے ودا روناں۔ بی بی آکھیا، حسین، راز وچ ڳالھاں نہ کر، تفصیل نال ݙس۔ تے امام فرمایا کہ نانا محمد جنگاں تے ویندا ہئی، اوندے نال ہوندا ہئی ہک میݙا بابا علی۔ بی بی آکھیا، توں کیوں روناں؟ حسین فرمایا، میں ایں واسطے روناں جو ایں ٹائم میݙے نال ہن چار قبیلے۔ اگر چارے میݙے نال رہ ویندے، نہ میݙی شہادت ہوسی، نہ تیکوں شام ونڄݨ ݙیسن۔ نانے دا دین شریعت نہیں بچدی، میں ایں واسطے روناں۔ بی بی آکھا، میکوں تفصیل نال ݙس، کیڑھے کیڑھے چار علی؟ بس اے چار علی دا تذکرہ تے سݨ تے میں مرثیہ پڑھوں۔ تے میݙے امام فرمایا کہ پہلا پہلا علی میݙا محمد حنفی بھرا۔ بی بی آہدے، سچ آکھے۔ ݙوجھا میݙا مسلم ویر۔ بی بی آہدے، ٹھیک فرمایا۔ تریجھا میݙا چن غازی۔ بی بی آکھے، اسے دے آسرے تے میں جنگلاں دے پندھ ودی کریندی ہاں۔ جݙاں میں غازی کوں ݙیہدی ہاں، میݙی لکھاں تے تک نہیں پوندی۔ راوی لکھدن، بھیݨ پچھے، حسین، تے چوتھا علی ݙس۔ درجات بلند ہن بابا مرید عباس لنگاہ دے۔ بابا ہن پڑھدن، جݙاں بھیݨ چوتھا علی پچھے، امام روندے مٹی کوں ٻہہ ڳئے۔ بھیݨ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آکھے، بھیݨ مر ونڄی، میں چوتھا علی پچھدی ہاں، توں رونا ہے۔ میݙے امام فرمائے کہ سچ پچھدیں تاں گھٹ میݙا سجاد وی کوئی نہیں۔ اللہ واسطے میݙا ساتھ ݙے۔ جے سچ پچھدیں، گھٹ میݙا سجاد کوئی نہیں۔ بی بی آکھے، بے شک چارے علی ہن، میں ہاں تیݙے مشن دی بھائیوال۔ جی ہاں، موسم آ ڳئی ہے۔ جے سچ پچھدیں تاں گھٹ میݙا سجاد نہیں۔ بی بی آکھے، بے شک چارے علی ہن۔ حسین، میں جو تیݙی بھائیوال ہاں، میں تیکوں مشورہ ݙیندی ہاں، انہاں چارے علیاں کوں تقسیم کر۔ دھی کوں مدینے چھوڑ آ، ایندی حالت ݙٹھی وی ٹردے، متاں مر ونڄے۔ حنفیہ کوں چا ٹور مدینے۔ حجت خدا دا پتر ہے۔ اے جو کوفے آلا تیکوں اتنے خط لکھن، اپݨا سفیر تے وکیل بݨا کے مسلم کوں چا ٹور کوفے، اتھاں اس ویسی آ۔ بی بی آہدی، باقی بچ ڳئے ݙو علی۔ توں آہدا نا میں غازی جوشیلا بھرا، بی بی آہدی، اوندی ضامن بݨ ویندی ہاں میں۔ باقی چوتھا علی سجاد، اوندا ضامن بݨسیں توں، اوندی ضمانت میں تیݙے کول گھنساں۔ تے حسین، میں ضمانت انج گھنساں، بھانویں شام دے صدر بازار اچ لوگ پتھر مار کے آکھن کہ کوئی ٹرݨ دا ݙر نہیں آندا۔ علی دی وݙی دھی پئی ویندی ہے۔ سجاد چپ رہسی۔ بھیݨ دا مشورہ پسند آئے۔ بس سارا مضمون چھڑیندا پیاں۔ میݙے امام فرمائے، دعا کریں، میں تیݙے مشورے تے عمل کرینداں۔ سارے ہاشمیاں کوں میݙے امام اپݨے خیمے اچ کٹھا کیتا، خطبہ ݙتا۔ خطبے دے بعد میݙے بادشاہ فرمایا، ہاشمیو، میکوں سنڄاݨو پیو میں کون ہاں؟ آہدن، حجت خدا، اولی الامر، ساری زندگی دا مالک۔ میݙے امام فرمایا، میں جیڑھی ڳالھ آکھاں منیسو؟ سر جھکا کے آہدن، اکبر دا بابا، سارے دا سارے حاضر ہے۔ میݙے امام فرمایا، ساتھ ݙیوݨے سوکھے ہوندن تے پابندیاں نبھاوݨیاں اوکھیاں ہوندیاں۔ آہدن، اکبر دا بابا، حکم کر۔ اے جناب حنفیہ ڳالھ کیتی۔ میݙے امام فرمایا، وت اپݨی جاہ چھوڑ، اتھاؤں سدھا واپس وطن ول ونڄ۔ آہدے، اکبر دا بابا، اساں تاں عراق نہ سے ویندے پئے، عراق دی تیاری رہ ڳئی ہے۔ امام فرمایا، نہیں، عراق اساں ویسوں، تیں نہیں ونڄݨا۔ مولا تے تساں کیوں کر ویندے ہو؟ سید آہدے، اکبر دی جنج نہیں گھن ونڄݨی۔ اکبر دی جنج گھن کے ونڄݨی۔ ہتھ جوڑ کے آہدے، مولا وت انصاف نال ݙساؤ، بھتریجے دی شادی ہووے تے چاچا نال نہ ونڄے؟ میݙے امام فرمایا، رولا نہیں، جیڑھی جنج علی اکبر دی ونڄݨی، اس نال مرد تھوڑے ہوسن تے پردہ دار ڈھیر ہوسن۔ کافی دیر ڳالھ ہوندی رہی۔ آہدے، اکبر دا بابا، میں لڳا ونڄاں ہا، مگر مجبوری ہے، اڄ اس جنگل اچ میں تہاکوں چھوڑ کے ٹر ونڄاں، قیامت تک لوگ آکھسن، سکا بھرا نہ ہئی، اوکھا ٹائم آیا، جنگل چھوڑ کے ٹر ڳیا۔ میݙی ماں دی وفات فرق آسی۔ بادشاہ، میکوں وطن نہ ٹور۔ میݙے امام جݙاں ݙٹھے نا نہیں ویندا، فرمایا، میکوں سنڄاݨدا ہیں؟ میں حجت خدا ہاں۔ میݙے حکم دی تعمیل تعظیم واجب ہے۔ امام ہو کے حکم پیا ݙیندا، توں اتھوں پچھے ول ونڄ۔ وت حسین دے سامݨے ہتھ جوڑے تے ہتھ جوڑ کے، اکبر دا بابا، بے شک توں کائنات دا امام ہے، تے سارے امامت والے حکم اپݨے پیو منوا، لیکن علی دا پتر تاں میں ہاں، ہک بھراواں والی صلاح میݙی وی من۔ امام فرمائے، کیا آہدیں؟ ہتھ جوڑ کے آہدے، اکبر دا بابا، جتنے ہاشمی جوان ہن نا، انہاں کوں نال لا چا، جیویں دل آہدے گھن ونڄ، مگر ماں دی چادر دا واسطہ ای، بھیݨ دے محمل دی مہار میکوں ݙے۔ میں انہاں کوں وطن تے گھن وینداں، ایکوں جنگل اچ رلݨ دے لا ݙے۔ میݙے امام فرمائے، بسم اللہ کر۔ میݙے امام فرمائے، توں ہی سچا ہیں۔ اگر ایہ بھیݨیں میݙے نال نہ ہوون، میݙا مشن پورا نہیں ہووݨا۔ چپ کر کے ٹر ڳئے۔ ݙوجھی کرسی تے ہیں جناب مسلم۔ آؤ بھائی، سݙ مارا نے مسلم ویر، جی سردار۔ میݙے امام فرمائے، کوفے آلیاں دے ڈھیر سارے خط آئے، تیں میݙا سفیر تے وکیل بݨ کے کوفے ونڄݨا ہے۔ اکلے نہیں وی ونڄݨا، ݙو پتراں کوں نال گھن ونڄ۔ وفا سݨاواں ہاشمی جواناں دی۔ دید رکھی کھڑا ہے حسین دے قدماں تے۔ تے جݙاں میݙے امام حکم ݙتے تاں قدماں والے پاسے ݙیکھ کے آہدے، مولا، خیمے چوں تھیندا ونڄاں یا اتھاؤں ٹر ونڄاں؟ امام فرمائے، نہیں، ہک وار خیمے ونڄ، ݙو پتراں کوں نال لے ونڄ، انہاں دی تیاری کرا۔ تیں پس ونڄݨے، اے تیݙے قتل دے گواہ بݨسن۔ ٹر پیا ہے خیام دے پاسے۔ مسلم زمانے تے او بادشاہ ہے، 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 داماد چݨیا جیکوں مرتضیٰ ہے۔ تیݙیاں دھیاں دے پردے سلامت ہوون۔ رووݨ واسطے مومنین دی اکھیں منتظر۔ تے میں پہلا پہلا ویݨ پیا پڑھداں تے حسین دے وکیل دا تعارف پیا کرینداں۔ اے آل محمد دا پہلا سفیر اے، سیداں دے ویڑھے صدی دا امیر اے۔ آل محمد دا پہلا سفیر اے، سیداں دے ویڑھے سݙیندا امیر اے۔ اے باب الحوائج، اے مشکل کشا اے۔ اے باب الحوائج، اے مشکل کشا اے۔ جو ایندی رضا ہے، او رب دی رضا۔ سیداں دا میں جیڑھی پہلی تمہید بیان کیتی ہے، اس دے وچ میں مومنین دے سامݨے گزارش کیتی کہ بی بی آکھا، حسین، انہاں چار علیاں دی تقسیم تیکوں میں ݙسیساں۔ انہاں طاقتاں کوں نکھیڑݨا کیویں؟ میں صدقے تھی پوواں۔ میݙے بادشاہ فرمایا، بھیݨ، ݙو علی ٹرے ویندن۔ ہݨ کربلا دے وچ ساݙے نال ہوسن ݙو علی، انہاں دے وچوں توں کیندی ضمانت چیسیں؟ میں کیندی ضمانت چاوݨی ہے؟ اے ویݨ تاں نہیں، کوئی قیامت دا منظر ہے۔ تاں بی بی بھرا دے سامݨے ہتھ جوڑ کے آکھا اے، میں ضامن ہاں غازی دی، جنگ نہ کریسی۔ چپ کر کے ٹٻیاں دے بازو کٹیسی۔ رو ڳئے۔ بسم اللہ، بسم اللہ، سائیں تیݙی مقام قبول فرماوے۔ اچھا بابا، ول پڑھینداں، میں ضامن ہاں غازی دی، جنگ نہ کریسی۔ چپ کر کے ٹٻیاں دے بازو کٹیسی۔ میں ضامن ہاں غازی دی، جنگ نہ کریسی۔ اڳلا ویݨ سمجھے۔ ٹٻیاں دے بازو کٹیسی۔ میݙے نال